زبردست ریت ہے جی، اے تکو جس طرح سونا نہیں ہونا، اس طریقے نی سیدھا نکلسی ہے جی۔ بڑا کم خراب ہے، بہت خراب ہے جی، رستے نے برے۔ اچھا، تے کتنے دیہاڑے ہوئی گئے سو اتھے، مطلب، کم کرنے آں؟ اے دوا دیہاڑا ہے۔ اچھا، دوا دیہاڑا ہے، ٹھیک۔ رستے نے حالات بہت خراب ہیں۔ رستے نے حالات بہت خراب ہیں۔ اچھا، ٹھیک ہے۔ رستہ ٹھیک کرنے آں، پھر ٹریکٹر والے بگاڑی اوڑنے۔ اچھا، اچھا، ٹھیک۔ تے السلام علیکم ماڑے بھیناں تے ماڑے بھرا، امید ہے سارے ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو، جتھا وی ہوسو اپنی زندگی احسن طریقے نال گزارنے ہوسو۔ تساں نا بھرا اک نواں ولاگ گھنی تے نئی ویڈیو حاضر ہویا۔ اج منگلا ڈیم نی اور اتھے ٹریکٹراں نا میلہ لگا، بکلیناں نا میلہ لگا، وہ سارا بھیناں بھرا کی ویو کراساں۔ لاکھوں کروڑوں درود و سلام حضرت محمد صلی اللہ علیہ وسلم پر اور انہاں نی آل پر۔ سب توں پہلے ساریاں بھیناں بھراواں نا بہت بہت شکریہ، سو قیمتی ٹائم کڈی ساڑی ویڈیو تکنے ہو۔ اج اساں موجود ہاں جی، اے تکی سکنے ہو چھترو نے مقام پر۔ اے اک ٹریکٹر پھسیا ہوا، رستہ اتنا خراب ہے کہ لیناں لگیاں ہوئیاں اتھے ٹریکٹراں نی، تکی سکنے ہو۔ تے اج تساں کی سارا ڈیم نا ویو کراساں اور بکلیناں نا، منگلا ڈیم نا سارا جیڑا آ۔ تے اجے تک تساں ساڑا چینل سبسکرائب نہیں کیتا، جلدی جلدی ساڑا چینل سبسکرائب کرشو تاکہ اچھنے آلے ولاگ مس نہ کری سکو۔ ہن جلنے آں، تساں کی بکلیناں نا ویو کرانے آں سارا، لیٹس گو۔ تکی سکنے ہو جی، پھسی گیا ٹریکٹر، پھر اگے مسے ٹھیک ہویا سی، پھر پھسی گیا۔ ہاں، پھر پھس گیا۔ اچھا۔ بہت کھلے ہونے جی ٹریکٹر، تکی سکنے ہو۔ ڈرائیور دوا آئی گیا جی ہن۔ ڈرائیور چینج ہو گیا جی۔ بہت بسورا چایا رہی ہے۔ نکلی گیا جی۔ سٹارٹ ہو گیا جی۔ ہاں صاحب۔ خیریت ہے، ٹھیک ہو؟ ٹھیک، اللہ کا شکر ہے۔ تے کیا ناں تساں نا؟ گلروز خان۔ اچھا، گلروز خان ہے۔ تے کتنے دیہاڑے ہوئی گئے کم جاری ہے؟ اوئے دو، تریا دیہاڑا ہے۔ اچھا، تے رستے نے حالات بہت خراب ہیں۔ رستے نے حالات بہت خراب ہیں۔ اچھا، ٹھیک ہے۔ رستہ ٹھیک کرنے آں، پھر ٹریکٹر والے بگاڑی اوڑنے۔ اچھا، اچھا، ٹھیک۔ تے بقایا جیڑا ریتو پانی اچھنا، اس نی وجہ تو ہی ہوسی؟ ریت پانی زیادہ ہے۔ پانی زیادہ ہے۔ ہاں، ہاں۔ تے اور کتنے دیہاڑے چلسی کم؟ کم دے تے ہن پانی پر منحصر ہے، جو ہوئی سکنا راتی بارش ہوئی جائے تو سب کچھ ختم۔ ختم، ٹھیک ہے۔ دوسرے پاسے بھی انہیں رستہ بنائی رہے؟ ادھر پتہ نہیں، میں گیا نہیں آنے، ادھر بھی بنایا نے رستہ۔ اچھا، ٹھیک ہے۔ او ٹھیک ہے رستہ یا یہ تساں ٹھیک نہیں، وہ نواں رستہ ہے، یہ رستہ پرانا ہے، جیڑا پرانا رستہ ہے، وہ ٹھیک رہنا۔ ٹھیک ہونا، صحیح گل ہے، ٹھیک، ٹھیک۔ تے جیڑا یہ نواں رستہ ہے نا، جی، جی۔ تے بقایا مقامی ٹریکٹر سارے اتھے نے یا باہر نے بھی آئے؟ زیادہ تر اتھے نے، چھترو نے تے سیاکھ نے تے بٹھار نے۔ اچھا، ٹھیک ہے۔ تے کوئی ڈڈیال نے بھی ہیں ٹریکٹر۔ اچھا، اچھا، ٹھیک۔ تے کتنے پھیرے لگی جانے؟ کوئی دو چار لگی جانے دیہاڑی؟ چھ چھ، کدرے ترے پھیرے، کدرے پہلے دیہاڑے لائے سن چھ چھ، ست ست۔ اچھا، اچھا، ٹھیک، ٹھیک۔ تے ہن کدرے چار، کدرے پنج۔ اچھا۔ ڈیم راہ خراب، راہ بھی خراب ہے، نالے پانی تے ریت برابر ہے۔ جی، برابر ہے، صحیح گل ہے۔ میں او ٹویا ماریا نے نا، تو برابر ہوئی گیا پانی جیڑا نا۔ پانی برابر ہوئی گیا، تے اس نے ریت نہیں نکلنی۔ اچھا۔ ریت ہووے نا 2-4 فٹ سکی۔ ٹھیک، ٹھیک۔ تساں اپنے بھی ٹریکٹر لائے وے؟ ہاں، ہاں، اپنا بھی ہے۔ اچھا، اچھا، ٹھیک، ٹھیک۔ ٹھیک ہے خان صاحب، بہت شکریہ، مہربانی جیڑا نا، ٹھیک۔ یا ویٹ کیا کرنے ہو؟ اے ہن گڈیاں بن پھسیاں ہوئیاں تے۔ اچھا۔ جی ہاں۔ کتنا؟ کہ گڈی لوڈ ہوسی پھر اچھساں۔ اچھا، تے کتنے دیہاڑے ہوئی گئے سو اتھے، مطلب، کم کرنے ہو؟ اے دوا دیہاڑا ہے۔ اچھا، دوا دیہاڑا ہے۔ ٹھیک۔ تے کیڑی جگہ آئے ہو؟ جی، اساں آئے ڈڈیالے تو۔ اچھا، ڈڈیال تو۔ ڈڈیال ہم تو۔ دیہاڑی کتنے پھیرے لگی جانے؟ پھیرا یارا کونے لگنے یارا، ترے چار پھیرے لگنے۔ ہن مسے پہلا پھیرا لائی آئے ہیں تے۔ اچھا۔ ذلالت ہی ہے۔ ادھر بھی رستہ بنانے پے؟ ہاں، ادھر بھی گڈیاں لگیاں۔ آخنے ادھر راہ صحیح ہے۔ اچھا، راہ صحیح ہے ادھر۔ ٹھیک، ٹھیک، ٹھیک۔ اتھے پھسی جانی گڈیاں؟ ہاں، ادھر گڈیاں پھسی جانی۔ اچھا، ٹھیک، ٹھیک۔ بغیر ریٹ ٹھیک ہے؟ ریٹ صحیح ہے، مناسب ہے۔ 2000 روپے کلو، اتنا حق بننا ہے، گڈیاں پھسنیاں پھر کڈانے نے۔ ٹھیک ہے جی۔ جائی سکنے ہیں۔ مہربانی۔ اے تکی سکنے جی خان صاحب ہور۔ اے پہنچی ہیں جی بن۔ تکی سکنے چھترو۔ اتھے ٹریکٹر کھلوتے جی، تکی سکنے۔ چھترو نے مقام پر اساں موجود ہاں جی اج۔ اتھے میلہ لگا ہوا جی ٹریکٹراں نا۔ اتھے وی ریت نکلتی ہے جی چھترو آلی سائیڈ۔ بڑے ٹریکٹر آئے ہوئے جی اتھے چھترو نے ایریے وچ۔ اور اے نکا ڈرائیور ہے، ڈرائیور سی۔ ٹھیک ہے، رکھ۔ ہالا مڑی۔ اے تکی سکنے جی، بڑا رش ہے جی۔ تے اے چھترو نیاں مقامی گڈیاں دوئے۔ تے اے مقامی ڈرائیور ہن۔ اتھے جیڑا بن گڈیاں پھسیاں وا، بن جساں تساں کی صورت حال دساں۔ تے انہاں پچھنے آں۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ تے راہ رستہ ٹھیک ہے؟ سارا ٹھیک چلنا پیا۔ اچھا، ٹھیک ہے۔ تے بقایا کتنے پھیرے لگی جانے دیہاڑی چ؟ ست اٹھ لگی جانے۔ ست اٹھ۔ نواں کم آ، نالے نہیں اشیا سیٹ ہو جانا۔ اچھا۔ کل تو انشاءاللہ ٹھیک ہے۔ بقایا کیا پھیرا آ؟ لوڈنگ 800 روپیہ پھیرا آ۔ 800 روپیہ، ٹھیک ہے۔ تے جیہڑے باہر آلی گڈیاں ہن؟ انہاں نے 2000 ہے۔ 2000 روپیہ۔ ٹھیک، ٹھیک، ٹھیک۔ صحیح ہے تے۔ ٹھیک ہے جی۔ جی، بہت شکریہ۔ اساں آئی گئے جی بن ڈیم پر، تکی سکنے ہو۔ اتھے رستہ بڑا خراب ہے، ٹریکٹر پھسی گیا جی۔ تے اے ہن اتھے بہت راہ خراب ہے جی، تکی سکنے ہو دندل ہے نیری جیڑا آنا۔ اے ہن ٹچین ہوسی تے نکلسی ہے جی، بڑا کم خراب ہے، بہت خراب ہے جی، رستے نے برے حالات ہیں جی، تکی سکنے ہو اپر ٹریکٹراں نیاں لیناں لگیاں وے تک۔ اتھے رستہ بہت خراب ہے۔ اتنے جی بہت رش ہے جی، بہت اتھے رش ہے۔ اتنا رش ہے نا کہ تکی سکنے ہو، اے میرا سارا ادھر ہی بکلین لگی ہوئی جی، او دا ادھر ہی جلساں تساں بکلیناں نا ویو کراساں۔ اتھے ٹریکٹر پھسی گیا جی، اے دا پھسی گیا ٹریکٹر جی۔ ٹریکٹر جگنا لگے جی اگے۔ تے دوا جیڑا پچھوں اس کی دیسی ٹسا، تے پھر ٹریکٹر ہوسی باہر۔ بہت خراب ہے جی اتھے روڈ جیڑا چھترو نا، تے بڑے جیڑا نا اتھے ڈیم نے حالات خراب ہن۔ اپر تکی سکنے ہو جی، ٹریکٹراں نیاں لیناں لگیاں وہ تکو نا۔ اتھے میلے ہی میلے ٹریکٹراں نے، تکو جیڑا نہیں، اک ادھر فرنٹ تے اک بیک، او بکلین ہے۔ ہن تساں کی اتھے بکلیناں کول جلی تے ویو کرا۔ لین آئی ہے جی، او تکی سکنے ٹریکٹر پھسیا وا۔ اس کی پچھوں ٹسا دیسی۔ اے تکو جی، اے تساں کی زوم کری دسنے آں جی، اے تکو۔ اے تکیا نے؟ اے ہن ٹسا دین لگی نے جی۔ تکو جی بھائی جی، ادھر تماشا تکو۔ اے تکیا نے نا؟ آئے ہو جانے، آ ہوئے۔ چھیکی اڑیا اس کمے، پھر پھسی گیا جی۔ نہ کھڑا نہیں اس۔ اے جی بہت راہ خراب ہے اتھے۔ تکو جی، کم سٹارٹ ہوئی گیا۔ تو چین ہی نکلی گیا جی۔ نہیں نکلی سکیا، جس نی وجہ تو کرین اتھوں آئی ہے۔ اے تکی سکنے جی بکلین آئی ہے۔ گیا جی۔ اے تکی سکنے جی نکلی گیا ٹریکٹر۔ ہوئی گیا سی جی، بکلین لگی ہوئی ہے، تکی سکنے آں خان سارے کٹھے ہوئے وے۔ تے اے ہن تھوڑا ٹھیک کرنے پھر راہ۔ اتھے گڈیاں بڑیاں پھسیاں۔ اے خان صاحب ہے۔ خان صاحب، کیا حال ہے؟ ٹھیک ہے، اللہ نا شکر۔ راہ بہت خراب ہے۔ اچھا۔ کیا نے مستی؟ اچھا، ٹھیک، ٹھیک۔ تے تساں کڑی لائی وی ہے؟ کڑی بکلین لائی نے؟ اچھا، دوئے تساں نی آن؟ ٹھیک، ٹھیک۔ اے خان صاحب نی بکلین لگی ہے تے۔ کسے کوئی رستہ ٹھیک ہویا سی، پھر گڈی پئی گئی ہے۔ او ٹریکٹر آئی گیا جی۔ ہن تکنے آں اے کیا کرنا جی۔ دو ٹریکٹر تاں پھسی گئے سی۔ تے تیسرا ٹریکٹر ہے جی، دو ٹریکٹر تاں پھسی گئے جناب، او نہیں نکلی سکے۔ اے نکلی جاسی بھائی جی۔ چلو۔ نکلی جاسی۔ ٹریکٹر زور صحیح مارنا پیا۔ ٹھیک ہی رکھو، گیا جی گیا، بھائی نکلی گیا۔ ہٹ۔ واہ بھائی جی واہ۔ جی، بکلیناں نے میلے لگے۔ میلے لگے، فوٹو چاہیے کنے آ بھائی جی۔ تکی سکنے جی، 265 آ رہیا جی، 265 لاری آئی رہی ہے۔ صرف ٹریکٹر ویٹ کرنے پے جی نمبر نا، اس تو بعد پھر اجازت ہے، ریت جائی رہی ہے چھترو۔ اساں چھترو دے مقام تے موجود ہاں، تکی سکنے ہو۔ تے سارے ہن اساں اتھے جساں واپس۔ تے کافی سارے اتھے خان آئے ہوئے، تکی سکنے ہو۔ ٹریکٹر کھلتے ہوئے، اے موٹر سائیکل کھلتے ہوئے، موٹر سائیکل خان آئے۔ اے چھترو۔ کم ٹری پیا جی نا، رستہ خراب سی لیکن ہن اے ہے کہ چلی پیا۔ نا ولاگ اساں اتھے اینڈ کرنے جی، امید کرنے اج نا ولاگ بھیناں بھراواں کی پسند آسی۔ انشاءاللہ کہ نیا ولاگ کنی تے نئی جگہ نی حاضر ہوساں، تے اپنے بھرا کی دیو اجازت۔ اوکے، خدا حافظ۔